سرخط خبرهای مهم: آغاز پروازها در مسیر دوشنبه کلوب. قزاقستان شماره مهاجران خارجی را کم می‌کند. و بازداشت یک مرد برای استحصال و فروش عرق پس صفت. سلام بیننده های عزیز، امیدوارم خوبید و نویدی با ما رو تماشا دارید. امروز پنجشنبه 9 ینور. قزاقستان که بعد از روسیه کشور دومی مهاجرپذیر از تاجیکستان است، کوتا برای جلب مهاجران مهنتی را کم کرده است. با اطلاع خبرگزاری زکان کیزت، وزارت مهنت قزاقستان حجم کوتا را 3% از شماره عمومی قوه کاری این کشور معین کرده است که حدودی 270,000 نفر را تشکیل می‌دهد. این آمار نسبت به سال گذشته کمتر بوده است. کوتا برای جلب مهاجران مهنتی برای کار سال 2024 همگی 271,000 نفر مقرر گردیده بود. در نظر است که این قرار از 17 ینور امسال به اجرا درآید. با زیاد شدن فشار و مشکلات مهاجران تاجیک در روسیه، شمار آنها افزایش یافت که در جستجوی کار و درآمد راه قزاقستان را پیش گرفتند. به گفته کارشناسان، ظاهراً به همین سبب تفتیش مهاجران در این کشور سخت‌تر شده است. در فرودگاه‌های قزاقستان چاره‌های امنیتی را تقویت دادند و خارجیانی را که به این کشور می‌روند سخت تفتیش می‌کنند. بنا به آمار مقامات، شمار مهاجران تاجیک در این کشور تقریباً 10,500 نفر است. تاجیکان در قزاقستان اساساً در بازار و ساختمان کار می‌کنند. شرکت هواپیمایی تاجیک ایر از آغاز پروازهایش در خط سیر دوشنبه کلوب دوشنبه خبر داد. این شرکت در اعلانی در شبکه‌های اجتماعی گفت پروازها را در این مسیر هفته 3 مراتب روزهای سه‌شنبه، پنجشنبه و یکشنبه انجام خواهند داد. طبق این خبر مسافران می توانند چیپته‌ها را از دفتر این شرکت واقع در کوچه میرزا مستانگولوفی دوشنبه خریداری کنند. ارزش چیپته از یک سمت 350 سومانی معین شده است. پرواز نخست از دوشنبه به کلوب 15 ینور گفته شده است. فعلا نرخ راه با автомашинаҳо از پایتخت به شهر کلوب از 70 تا 100 سومانی گفته می شود. بعضی از ساکنان در شهر این خبر از گرانی نرخ شکایت کرده خواستار ارزان کردن آن شدند. بعضی هم از این اقدام استقبال و به بی‌خطری آن تاکید کردند. هواپیماهای تاجیک ایر از سال 2019 به این طرف پرواز نمی کردند. ماه سپتامبر سال گذشته مسئولین این شرکت از راه اندازی نخستین پرواز در مسیر دوشنبه خورو خبر دادند. دادستان کل تاجیکستان نسبت به یک ساکن شهر دوشنبه برای تشکیل و فروش مشروبات اسپریتی که به طلبات بی‌خطری جوابگوی نبوده است پرونده جنایی آغاز کرده است. دفتر مطبوعات خدمات گمرک تاجیکستان خبر داد که احتم عظیم ساکن 45 ساله پایتخت با استفاده از تمغه‌های مشهور و بدون رعایت طلبات مشروبات غیر استانداردی را استحصال و برای فروش آماده می‌کرد. کارمندان خدمات گمرک هنگام سنجش در سیخ زوادی مشروبات برای دوشنبه مقدار زیادی مشروبات اسپریتی شبهناک را آشکار کردند. فروش محصولات پس صفت به ساکنان کشور از این پیش هم رسانه‌ای شده بود. در نتیجه آتش گرفتن جنگل روز سه‌شنبه در یک محله با حشمت لس آنجلس خانه‌های زیادی سوخت. به 30,000 نفر امر دادند که برای حفظ جان خود به جایهای امن بروند. باد سخت آتش سوزی را در یک آن واحد به مناطق وسیع گسترش داد. گزارش را از خبرگزاری رویترز همکارمان شهلای گلخوجه تقدیم می‌کند. سوختاری که از جنگل سر زد روز سه‌شنبه یک محله ثروتمندان واقع در شمال لس آنجلس را فرا گرفت. قریب 3,000 گکتار جنگل پاسیفیک پالیسیدز محل در بین سانتا مونیکا و مالیبو آتش گرفته است. پیتر یکی از ساکنان محل گفت خواست اشیاء ضروریش را بگیرد اما نتوانست. به مسافه 300 متر به خانه‌ام نزدیک شدم اما تا آخر نرفتم. کاری آتش نشانها قطع شد و ما دیدیم که آتش پاره ها نزدیک به راهی که ما قرار داشتیم افتادند. من فکر کردم که باید اینجا را ترک کنم. هر چیزی که از دست رفت. سوختار خانه ها را ویران کرد. 30,000 نفر مجبور به ترک منزل های خود شدند. آتش نشان ها تلاش کردند سوختار را خاموش نمایند. این هواپیماها از اقیانوس آرام آب آورده می پوشند. وقتی ساکنان از زیر دود غلیظ فرار می کردند، خبرنگار رویترز با این زن که در راه بند مانده بود صحبت کرد.
одамон мошинҳои худро дар Palisade Drive гузоштанд. доманаи теппаҳо оташ гирифтааст. дарахтони нахл ҳама чиз месӯзад. офарин ба сӯхторнишонҳо, вале онҳо ҳам кори зиёде кардан наметавонанд. дар ин навори сабти тадриҷӣ бо суръат паҳн шудани оташ тасвир ёфтааст. дар давоми чанд соат сӯхтор 6 баробар афзудааст. мақомот ҳушдор доданд ки шабона боди сахт дар назар аст. ин нигарониҳоро бештар ва бисёриҳоро ба фирор маҷбур кард. гевин ньюсом, волии Калифорния сокинон хост дастури кӯчиданро риоя кунанд ва ҳушдор дод ки дар натиҷаи боди сахт мумкин аст сӯхтор васеътар шавад. در نظر است که همزمان سوختارهای دیگر سر زند. امیدوارم ما خطا میکنیم. این پره به تجربه پیشینه ما در چنین حادثه ها موافقت میکند. هنوز درباره آسیب دیدگان خبری نیست. تا آغاز سوختار مقامات از احتمال سر زدن چنین حادثه در پی یک دوره خشکی طولانی هشدار داده بود. بادهای سخت و خشک معروف چون سانتا آنا که از بیابانهای داخلی به وجود می آیند اکثرا در فصل تیر ماه سر میزنند. اما در کالیفرنیای جنوبی هر فصل سال می تواند این حادثه به وقوع آید. مقامات ایران در سال 2024 دست کم 901 نفر از جمله بیش از 30 زن را اعدام کردند. سازمان ملل متحد میگوید این آمار بلندترین در 9 سال اخیر در جمهوری اسلامی است. کمیسر عالی حقوق بشر سازمان ملل متحد والکر تورک روز 7 ژانویه در گزارش گفت تنها در یک هفته اخیر ماه دکبر قتل تقریبا 40 کس ثبت شده است. ترک وضع را بسیار تشویش‌آور خواند و افزود زمان فرا رسید که ایران موج همیشه افزاینده قتل‌ها را باز دارد. از این پیش دیدبان حقوق بشر مقامات ایران را تنقید کرد که از حکم قتل به عنوان ابزار برای ترساندن و سرکوب کمشماران یا اقلیت قومی، مخالفان سیاسی و خارجی‌ها استفاده می‌برد. بخش یک روز تاریخ از مهمترین رویداد تاریخی برای امروز خبر می‌دهد. шаҳри бисёрмиллатаи бухоро рӯзҳои 9 то 11 январи соли 1910 маркази беназмиҳову задухӯрдҳои миёни сокинони сунниву шиъамазҳаби маҳаллӣ гардид. баҳонаи шурӯъи ихтилофҳо ки боиси кушта шудани садҳо сокини сунниву шиъамазҳаб гардид, асабоният аз иҷрои ошкорои маросими ошурӯи шиаҳо дар бухоро буд. вале садриддин айнӣ ва бисёр таърихшиносон ин ҳодисаҳоро фитна ва балвои наздикони амир абдулаҳад номиданд ки бо ҳадафи аз қудрат дур кардани мақомдорони шиъамазҳаб ташкил карда шуд. амир талаби аксар эътирозгарони сунни мазҳабро иҷро карда қушбеги остонақул ва дигар мақомдорони шиаро барканор намуд. 9 январи соли 1940 дар тоҷикистони шӯравӣ иттифоқи оҳангсозон таъсис ва раҳбарии онро Сергей Баласанян ба оҳда гирифт. ташаккули ҷамъиятие ки узвият дар он имкони расмӣ нашу таблиғи корҳои эҷодии оҳангсозонро фароҳам мекунад, барои ташаккули мактаби мусиқии миллӣ, таъсиси мактабҳои вижаи мусиқӣ ва эҷоди асарҳои зиёд мусоидат кард. айни замон вазифаи муҳими ин иттифоқ ҳамовозӣ бо идеологияи ҳукумат аст ки имрӯз ҳам ба ҳамин шева идома дорад. 9 январи соли 1948 шоири кӯдакон Ҷура Ҳошимӣ таваллуд шудааст ки барои рушди шеъри атфоли тоҷик заҳмати зиёд кашидааст. муаллифи маҷмуаҳои Офтобак, Ман алифбо мехонам, Нини ба по шуд, Кулчачаро ширин аст ва дигарҳо мебошад. мушовири бахши адабиёти кӯдакону наврасони иттифоқи нависандагони Тоҷикистон аст. بانک ملی قربی اسعار خارجی را برای امروز چنین تعیین کرده است. 1000 روبل روسی برابر است به 109 سومانی، 100 یورو به 1124 سومانی و 100 دلار 1093 سومانی مقرر شده است. بینندگان عزیز، اینجا رسیدیم به پایان برنامه. تا فردا در همین وقت ساعت، خدا نگهدار.